شوم دے دے اللہ نہ لرے دے دے جنت نہ لرے دے دے خلق نہ لرے دے دوزخ تنیز دے دے سخی چی دے اللہ تنیز دے دے جنت تنیز دے دے خلق تنیز دے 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 جہنم نہ لرے دے سخی دے یوشی نہ لرے دے خدا چی دے آغی نہ لرے دے آغا جہنم دے او شوم چی دے نو یوشی تنیز دے دے آغا دوزخ دے او دا دریو سیزونو نا او دا دریو خبرو نا لرے دے دا اللہ دا قرب نا دا جانت نا او دا خلقو دا محبت نا شم وے دا چا خوخی شم دا سڑے شم پلار دا خلقو نی خوخنو او بعد خلق نصیتو نا کئی بچو تا بچے دا ریر پا کلارا عرص برابر تا ایکی سرا وارو کدا غو پی نمبر رازی ہو کنا بس چے دے لگ کمزور شی اگئی ورتا کار ہوئی اگر ٹولی پیسی دے دوالو زی اگر دورا پا دیری پا اختیات باندے دیری پا پال باندے جمع کری اگر والا زامن بیا والو زی بچو تا ہوئے بچو چو پیسی در سرائی چا غریب ضرورت بھی ورلور کا دغ بچے بستا مال نزایا کئی مال با دیاغ بچے زایا کئی چی تو اتا ورتا ہوئے چی خیال ساتا دے مال گوری چا سوک در مال وانخلی دن اما پا غلطو باندے دے عرب پا دے کے عجیبہ یوکار گئی عرب دا سے ہوکی چھے کل ام ڈوڑائے یا چاہی یا بل سشے درستخان مانے خورائی نو خپل بچی راولی ما شمان ناغی تاوی شاہ بھئی پا دے درستخان دا تاسو خوروی چھے وی دی عدد شی و دی درستخان عادی شی پا بار ملکونو کے ٹول دا سی وی پا حرمینو کیوں مو ما شمان وی اگی کجوری او دا چایانی دا تقسیمائی خوشحالی کی وارا کہ صدقہ ور کوئی دو وڑو کی پلاسے ور گئے بخل پکرانشی بخیل اولاد با پلار پسی مور پسی خیراتو نکی سوک باتی نسشیو نمو میں